لوگ آہدن عمران خان لوگیں کوں خراب کیتے، مندے کڈھیندے، لوگیں کوں شعور ݙتے سی یا خراب کیتے سی؟ میں ہک ڳالھ تیکوں ݙساں، عمران اپݨی جاہ تے، شہباز شریف اپݨی جاہ تے۔ ہک ڳالھ ہے جو انہیں دے وچ کوڑ کائنی، نماز والی ڳالھ ہے، قرآن والی ڳالھ ہے، زبان سخن ہک ہے۔ کون کہندا دا پئی؟ اے میں عمران خان دا پیا آہداں۔ عمران خان دا؟ ہاں، او اے جیڑھے ہن، کہیں ویلے ݙیکھو لوٹے ہن، کہیں ویلے گݙوے ہن۔ میں یقینی ٻیٹھا آہداں، مزدوری تازی کریندوں، چٹی ݙاڑھی ہے۔ کئی نیڑے لڳدے، کئی نیڑے نہیں لڳدا۔ اٹا ہݨ او تیݙے سامݨے جو لے 140 روپے کلو ہے۔ ݙیہاڑ نہ لڳے، چار بندے نے، اساں کیݙے ویسوں؟ بھکھ مرݨے، بیماری ہے۔ اوں ایہا مہربانی کیتی ہے عمران خان، ایہو سرا بݨائے سی، بیمار تھیندوں، آپریشن مفت تھیندا پئے۔ اوہی بند تھی ڳئے، اے پتہ کائنی۔ ڳالھ ایماندار دی۔ صحت کارڈ ملیا چاچا تیکوں؟ نہ، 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 صحت۔ مفت علاج تھیندا؟ ہاں، مفت علاج تھیندا، شناختی کارڈ تے پہلے تھیندا۔ او پتہ ہے بند کر ݙتے نو۔ او آہدن بند کر ݙتے نے، اللہ۔ اڄݨ والا۔